السلام عليڪم، منهنجو نالو شزا، ڪلاس ستون. جاڳرتا ڏينهن تي اڄ منهنجي اسٽال سر مومل راڻي جو ڪجهه ذڪر ڪندس. 15هين صدي جي شروعات گجر ذات جي راجا نند ميرپور ماتلي تي راڄ ڪندو هو. سندس نو نياڻيون هيون، جن ۾ مومل سڀن کان سهڻي ۽ سومل سڀن کان عقل واري هئي. مومل جيتري حسن ۾ اوتري لباس ۽ اخلاق ۾ بهتر هئي. جهڙا گل گلاب جا، تهڙا مدن ويس. ساٿيو، راجا نند پنهنجي ملڪيت درياهه جي ٻيٽ تي لڪائي رکي هئي، جنهن راز جو پتو مومل ۽ سومل کي هو، جيڪو ڪو شاهينگ فقير سين هڻي انهن نياڻين وٽان هن راز جو پتو معلوم ڪرائي اهو خزانو چورائي وڃي ٻيو ملڪ وسايائين. جڏهن راجا کي ٻيٽ تي ڪاري وارا ڪک ڏٺا ته مومل ۽ سومل کي مارڻ تي هو ته سومل وچ ۾ پئي ۽ چيو، خزانو مون کان لهڻو، آئون ٿي واپس ڪريان. سومل جيسلمير جي ويجهو لڊاڻي شهر لڏي آئي، جتي ڪاڪ نئين جي ڪنڌيء تي هڪ طلسمي محل رڄائي راس ڪيائين، جنهن جي چؤطرف هڪ سهڻو باغ لڳايائين، جنهن جي در وٽ وڏيون ڇوليون ڏيندڙ هڪ چشمو رکرايائين. محل جي چئني ڪنڊن تي شينهن بيٺل هئا، جن جي گجگوڙ فلڪ تي وڻيا. ست کٽون، جنهن ۾ ڇهه کٽون خالي چادر ڍيل هيون، جن جي هيٺان کوهه هيا. ستين کٽ مومل جي سالم هئي. سموري ٽڪساٽ کان پوء ڪاڪ جون ڪنواريون سينگار ڪري ويٺيون ۽ شهر ۾ اعلان ٿيو ته جيڪو مومل تائين پهتو سو مومل ماڻيندو. هاڻي سائين هلو هلو ڪاڪ تڙين جتي ايني اڇل، هلو هلو ڪاڪ تڙين جتي ايني اڇل، نه ڪا جهل نه ڪا پل، سڀ ڪو پسي پرينء کي. ساٿيو! لڊاڻي شهر ۾ هڪ تيرٿ آستان هو، جتي شاهوڪار راجڪمار ياترا لاء ايندا هئا. نغارو وڄائي مومل جي طلبگاري اظهاريندا هئا. پنهنجي ملڪيت جمع ڪرائيندا هئا. سومل جي ٻانهي ناتر وٺي هلندي هئي. ويچارا هن جي پويان هلندا هئا، جيڪا ڌوڪو ڏئي گم ٿي ويندي هئي. هي ڪاڪ ڪندي قبرن جون سيخون لڳيون هيون. سومل خزانو ڪٺو ڪري وئي، پر مومل تائين ڪو نه پهتو. پر اهو ڏينهن به آيو، جو لطيف گواهي ڏني، گجر گهڻا گهايا، پاڻ ئي لڳايا، پاڻ ئي لڳس گاهه. گجر گهڻا گهايا، پاڻ ئي لڳس گاهه، مينڌري ملاء، لڳس ڪان ڪپار ۾. ساٿيو، ٿر جي ويجهو همير نالي راجا راڄ ڪندو هو، جنهن جا ٽي يار هئا، ڏؤنر ڀٽي، سنهڙو دماچاڻي ۽ راڻو مينڌرو. چارئي يار شڪار جا شائق هئا. انهن يارن کي شڪار ڪندي هڪ بابا رنگ ببوت مليو، جنهن ٻڌايو ته آئون به راجا هيس، پر مومل لاء ڪيئن مٺس. اهي چارئي ڪاڪ روانا ٿيا. باقي ته بازي هاري ويا، پر راڻو ڪجهه وڌيڪ هوشيار ۽ شاڻو هو. جتي پئي ناتر گوئي ڏي، اتي وارن مان پڄريس. کٽن کي به لڪڻ جو زور ڏنائين، غاليچا وڃي کوهه ڪريا. ستين کٽ پڪ درست هئي. هڪ ڀونر هڪ نرتڪي جي مٿان ڀيرا پئي ڏنا، راڻي وڃي ان جو هٿ جهليو. ساٿي، قصو گهڻو آهي، ٽائيم گهٽ. امير جي دل به ٺريل نه هئي. مجموعي طور اهو ٿيو ته راڻو به رسي آيو. مومل به تلاش ڪندي پويان آئي، پر راڻو ڪين رجهيو. مومل پاڻ کي اڙاهه ۾ اڇلايو. راڻو به پرواني جيان ان ۾ گهڙي پيو. ٻئي وڃي ٻئي جهان ۾ نڪتا. سوڍا صبر تنهنجو، مرڪ لڄائين. سوڍا صبر تنهنجو، مرڪ لڄائين. چپ سي جي چون، ادب ڪجي ان جو. سوڍي سرنيو ته هت ڪرڳو سکڻو. سوڍي سرنيو ته هت ڪرڳو سکڻو. راڻي جي رهاڻ کي سڪي ساهه پيو، پسان ڪين پيو، توڙي اکڙين سين. حال قربان، مال قربان، حال قربان، مال قربان. گهوريان لڏاڻو، فدا ٿي فقير جو شل.